جی شرپداراں، یک رندے پدا وش اتکے، گپ و مجلس بوگا ایں۔ ڈاکٹر صفیہ مینگل و ڈاکٹر کلثوم نور مئے جان سلامتی حوالہ ما بحث و مباحثہ کنگا ایں۔ تو لازم ما گیشیں جست کنیں۔ کلثوم تئی نیمگا ما رویں۔ جی۔ تو مارا بگوش کہ ایشانی، ای کہ نادراہی آں، خاص کر زالبول ءِ پیچیدگی است، خاص کر پریگننسی ءِ دوران ءَ۔ تو ایشانی چے وڑیں علاج بوت کاں یا ایشانی خیالداری چے وڑ بوت کاں؟ او شا ای بابت ءَ ما سرپدی بدے، او ایشی ہمراہی ءَ پدا ما تو دگہ جستی کنیں۔ جی۔ اول تو ہمے من ایکسپلین کنین کہ پریگننسی ءِ پیچیدگی کجا، پیچیدگی انت، کمپلیکیشن خاص خاص مین مین کجا انت۔ ایشی تہ ٹاپ ءِ سرا کیت انیمیا، ہمے خون ءِ کمی۔ تو اے آئرن ءِ کمی انت، اے باز کامن انت۔ ہاں۔ اے ہمے سوسائٹی تہ اے تقریباً ایش 25 سے 45 فیصد، مطلب ہاف خواتین اے ہمے مچے اینیمک انت اور ہمیشی تہ اے کنسیو کننت۔ اے کنسیو کننت اور پریگننٹ بنت، ایشانی زاگہ ءَ ہمے بیت کہ انیمیا ءِ باز زیات کمپلیکیشن زاگہ ءِ سرا کہ آوانی گروتھ صحیح نہ بی، زاگہ ءَ آپ کم بی اور IUGR مطلب ایک کمزور زاگہ ءِ پیدائش بی اور زیادہ تر آپریشن ہم گڑا بوت کنت۔ ہاں۔ دومی ایش انت کہ دومی کمپلیکیشن ایش انت کہ بلڈ پریشر ہائی بیگ۔ ہاں۔ اے باز کامن ہے کیونکہ ہمے سوسائٹی تہ زیادہ ایش میرج انت، زیادہ ٹین ایج پریگننسی بیگ انت کہ 15 سے 16، 20 سال درمیان تہ اے دوران پریگننسی تہ اے ہائپر ٹینشن باز کامن انت۔ تو ایشان، ایشرا اوائڈ کنگی لوٹیت اور اولڈ ایج تہ اگر پریگننٹ بیگ انت، ایڈوانس ایج تہ، تو آئی تہ ایش ہائپر ٹینشن زیادہ انت۔ اگر ہائپر ٹینشن بو تو آئی دیما لازمی گپ انت کہ زاگہ ءِ سرا اثرات بیت، ماسا جھٹکا چون اول من ایکسپلین کرتن، ماسا جھٹکا کیت تو ایشی مورٹیلٹی، تو میٹرنل مورٹیلٹی سیکنڈ ریزن ایش ہم انت کہ بلڈ پریشر ہائی بیگ۔ سیمی ایش انت کہ جسٹیشنل ڈائبٹیز ملائٹس، جس عام زبان تا بیبی شوگر ہم گوشن۔ ہاں۔ اے باز کامن انت، کیونکہ ایک تو ایش انت کہ اما ایشین انت، ایشین تا باز زیادہ انت، ایش GDM، baby sugar. دومی ایش انت کہ وزن زیادہ بیگ انت، خوراک صحیح نہ انت، اما ہچ پراپر ڈائٹ نہ گرنت۔ پریگننسی تا گوشا پریگننٹ بوتنت، اما ہر خوراک جنک فوڈ انت، پیزا انت، بازار بیکری فوڈ، تو ایشی وجہ سے ایش GDM باز کامن بیگ ہے۔ تو ایش خاص خاص ہمے، باقی تو انفیکشن انت، اے وڑیں باز کمپلیکیشن دگہ ہم است، لیکن مین مین ہمیش کمپلیکیشن پریگننسی ہے۔ میڈم، تو مارا سرپدی بیاں کہ نوکیں تئی گامگیج چی انت، خاص کر پبلک ہیلتھ ءِ حوالہ مارا مختصر وڑ بگوش کپی۔ نہ، نہ، دادی، ای ہمے وخت نم تو ڈسکس کریٹ کہ گڑاس کنا ہندن انیشیٹو اریر کہ ای اوفتیا زیہا کاریم کننگ ٹی it. اول کنا ہندا ریسرچ سینٹر اسکہ، اوم تینا کرے داسکان تکمیل آ بتنے، گڑاس اوٹی ہم چیلنجز آک اریر، گڑاس ہرڈل آک اریر۔ اور ننا کرے آکوپیشنل ہیلتھ نا زیہا ہم ای کاریم کننگ خواہوہ، اونا ہم کرے ای کاریم کننگ ٹی it, انشاءاللہ تعالیٰ اوم مریک۔ دانا علاوہ کرے کنا دا ارے پروگرام کہ مونی نن دا کہ اسہ انت اس MOU اس نن ناروے تون سگنیچر کرینن۔ ای تینا اسٹوڈنٹ آتے اگر راہی کیوہ او کارے پیشن نا ملک ٹی خوانرہ اور ایکا بریرہ۔ ریسنٹلی کنا ارا اسٹوڈنٹ کرے برگن یونیورسٹی ناروے آن کرے کمپلیٹ کریر، واپس بسر۔ تو نن اوفتو اسہ پوسکنو انیشیٹو اس ہلنگ خواہنہ آکوپیشنل ہیلتھ نا زیہا۔ انتئے کہ ننا داڑے مزدور نا ہیلتھ نا زیہا ہچو کاریم اس مننگ ٹی if Balochistan ٹی۔ نن اوفتے کہ رولز جوڑ کننگ ٹی it اور اوفتا زیہا ہم ای کاریم کننگ ٹی it. تینا ایوننگ نا پروگرام آک مننگ ٹی ءُ اور نن پارین کہ داٹی داسہ کہ ارے کم از کم BS nursing اور پبلک ہیلتھ نا ہم کہ ارے نن BS ہم اسٹارٹ کننگ کینہ۔ او گڑاس ہندنو کنا کاریم ءُ کہ پائپ لائن ٹی ءُ۔ تو انشاءاللہ بھاز زو اوفتا زیہا ہم کہ ارے IPH initiative ہلیک اور اوفتے ہم اسٹارٹ کینہ۔ بھاز جوان۔ انچیں واقعہ ایشو زندگی توکا شما یاد بی چون مزاحیہ بوتکاں، ضرور پبلک علاج حوالہ اگر شما ذہن توکا یک واقعہ انچیں ہستیں، انچیں مریضی، انچیں گپے کندینگی ہستیں، مارا اشکنائینے اگر شما ذہن توکا ہستیں۔ یاد بوگا نہ منیلا؟ نیستیں؟ گڑا شرپداراں یک مئے، انو ذہن ءَ بسوچ ءَ رندا پک من جست ءَ کناں یاد بی۔ مئے یک ریپڈ فائر ہستیں، گوشنتے زوتیں جستانی زوتیں پسو۔ ما دو جست کناں، دوہینی توکا شمارا یک جوابے دیگی۔ کلثوم نور، ما ترا جست کنیں، دوم۔ چاہ یا کاپی؟ چائے۔ چاہ، ہاں۔ ڈائٹنگ یا ورزش؟ ایکسرسائز، ورزش۔ ورزش، ہاں۔ کتاب یا موبائل؟ کتاب بورنگ ہے، موبائل تو ما زیادہ یوز کرنا۔ ہاں۔ سرکاری ملازمت یا کاروبار، بزنس؟ بزنس۔ ہاں۔ دزگٹیں، مطلب مصروفیں روچ یا پرسکونیں روچ؟ لازمی اما تو پرسکونی زیادہ، لیکن اما زیادہ مصروفی بین۔ ہاں۔ پرائیویٹ اسپتال یا سرکاری اسپتال؟ ہر دو۔ سسرال، مردے لوگ یا ماتے لوگ؟ پیش ہم ہر دو۔ ہر دو۔ تو یکی بہ جواب۔ چون اصول ہمشی یکی جواب۔ ماسے گیش تو لازمی دگہ وڑ بیت، ہاں۔ لیکن سسرال ہم جوانے۔ جوانے، ہاں۔ جی۔ نادراہانی، مطلب مریضانی دعا یا پروفیشنل کامیابی؟ مریض دعا۔ مریض دعا۔ بس، دعا بیت کامیاب بے۔ شپ یا روچ؟ روچ صحیح۔ ہاں، روچ۔ نوں ما صفیہ مینگل گوں تو ایں، یا گوشت یا سبزی؟ سبزی۔ سبزی، ہاں۔ اسلام آباد یا کراچی، پرچہ کہ تو دوئیناں وزٹ سک اسلام آباد۔ اسلام آباد، ہاں۔ کلات یا کوئٹہ؟ کلات۔ میوزک یا سیر و تفریح؟ سیر و تفریح۔ ٹیچنگ یا پریکٹس؟ ٹیچنگ۔ صبح ڈیوٹی یا شپ ڈیوٹی؟ بوتھ۔ ہڑتومک۔ نہ، مشکل کجا ہے؟ دوستر کجا بی؟ روچ ڈیوٹی۔ ہاں۔ ورکنگ لیڈی یا ہاؤس لیڈی؟ Working lady. اچھا۔ خوبصورتی یا خوبصورتی؟ خوبصورتی۔ سردیں موسم یا گرمیں؟ سرد۔ باز جوان۔ شمارا گپ مزہ یہ یاد بوگا نے، انچیں واقعہ مرا اشکنانے، مرا کندینے۔ شما مریضانی انچیں جستے، انچیں چیزی خیالے یاد بوگا نے شمارا منے لم۔ گڈسرا لس مردم ءَ گڑا چے دزبندی کریں؟ مختصر کلثوم تو پدا صفیہ گوشی۔ بس یہ منی ہمیش کہ اول تو من زیادہ منی ٹاپک ہمیں ملتا کہ ماسے ہیلتھ ہے اور زاگے، تو اول تو ہمیش وتی یہ پبلک اویئرنیس کمی است، ہیلتھ ایجوکیشن کمی است، اے منا کمی معلوم بیت۔ تو ایشی سرا ہمارا ورک کنگی لوٹیت۔ اور دومی وت من چنکا فیمیل انت، آ وت وتی خاطرا کوشش کننت تو ہیلتھ آوانی جوان بی، آوانی زاگانی جوان بی، فیملی۔ تو آوان ہم انچکو اور ایوڑین پروگرام ہم جوان انت کہ ایشی تہ ایش انوالو بینت، انچکو اویئرنیس بیت، تو ایش شیشی باز بہتری بوت کنت۔ جی، ڈاکٹر صفیہ تو ملس ملوک چی گوشی؟ کنا بس ہندا پیغام ای تینا پاو کہ تینا نیاڑی تے کرے اتبو خواننگ آ۔ مونی اتبو تا، خوانفبو تا، اوفتے کانفیڈنس ایتبو، اوفتے پدی الیپبو۔ اور نم کہ ہندنو کاریم کرور انشاءاللہ تعالی کہ نم ہمیشہ یات تخورے۔ باز مہربانی ڈاکٹر صفیہ مینگل، تو مئے مجلس ءَ اتکے، ہمے وڑا ڈاکٹر کلثوم نور تئی لک منت کہ شما اتکے مجلس زیبدار کو۔ شرفداراں، اشتاں ڈاکٹر کہ آ وتی تجربہ و زانتاں جان سلامتی و صحت ءِ بابت ءَ گوشگا اتاں۔ و اے مجلس پہ شما ہم استیں، شما ہم اے مجلس ءِ توکا بہر زرت کنے و وتی ایکسپرٹی، وتی تجربہ، وتی زانت ءَ مارا سر کنگ ءِ جہد ءَ کنے۔ شرفداراں گوں ہمے داک۔